السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ تہاکوں اڄ اساں چینل دا ناں جیڑھا نا چینج کر ݙتے تے تہاکوں ݙساوݨ واسطے اساں اڄ ویڈیو بݨیندے پئے۔ تے ایں ٹائم اساں لودھراں شہر نا پھاٹک کراس کریندے پئے۔ مزید جیویں جیویں اساں اڳاں ویسوں، اڄ ہمیں نے خیر پور ٹامیانوالی، ٹھیک ہے۔ ساݙے جیڑھے چینل دا ناں ہے نا ماما ناصر، چینل دا ناں رکھ ݙتے ماما ناصر۔ نواں یونیک ناں رکھے تے بڑا پیارا ناں رکھے تے بڑا سوچ سوچ کے ناں رکھے، ٹھیک ہے۔ مزید انہیں تہاکوں اچھی اچھی ویڈیو ملسن۔ تے اڄ میرے نال جیڑھے جیڑھے بھائی ویندے پئن، دوست ویندے پئن، بھانجے ویندے پئن، بھرا ویندے پئن، تے او اس تہاکوں ݙکھینے۔ لودھراں بڑا پیارا شہر ہے، ݙیہدے پئے پھل تے بڑا ماحول ہے تے بڑا نظام ہے۔ تے جیڑھے جیڑھے بھائی اڄ میرے نال ویندے پئن، اڄ تہاکوں انہاں the interview ݙینے تے انہاں دے تاثرات گھندے ہیں کہ ساݙے نال سفر کریندے پئن تے کیا انجوائمنٹ کریندے پئن، ٹھیک ہے۔ اے ہے شفیع بھائی، اپݨا وݙا بھائی۔ السلام علیکم، اے میرے چھوٹے بھائی ہن، ناصر چھوٹے بھائی ہن، انہاں چینل بݨایا، انہاں دی سپورٹ کرو۔ ساݙی ہک فوتگی تھی ڳئی ہے، جو نہیں ملدے پئے رشتے داراں دے، خیر پور تے مڑ کیتے جو آپ باری کر۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ اے میرا چھوٹا بھائی ہے ناصر، میرا مامے دا لڑکا، میرا کزن ہے۔ تے اساں اس ٹائم لودھراں شہر چوں کراس کر کے اساں بہاولپور شہر چ ویندے پئے ہاں۔ تے بس انہاں ساکوں گھن کے ویندے پئے ہن۔ اے ہک چینل دی خوشی دے وچ انہاں ساکوں پارٹی ݙتی ہے۔ سارے دوست ہن، اے میرا ہک بھانجے ہن پچھوں، ٹھیک ہے، بھائی ہے، اے ݙو بھانجے ہن۔ اے چوہدری رب نواز ہی وے، اے اکبر سیٹھ ہی وے، اے والے انتظار گجر ہی وے، ٹھیک ہے۔ السلام علیکم سر۔ سارے سلام کرو۔ اوکے کر ربو، ستا جانا، کی رولا تینوں؟ باقی جیویں اساں اڳے سفر دا طے میل تک ویندے پئے ہیں، تہاکوں ݙکھیندے پئے ہیں نال نال سفر ہی۔ تے ساݙے سفر کوں تساں انجوائے کرنے، اساں ہی سفر انجوائے کرنے پئے، تے تساں اے دعا کرنی کہ اساں خیر سلامتی نا اپݨے سفر دے طے میل تک پہنچ ونڄوں، ٹھیک ہے۔ باقی تہاݙے لوکاں دی محبت ہے کہ ساݙے تساں ویڈیو ݙیہدے وے تے تہاکوں بہت زیادہ مزہ آندے۔ لودھراں شہر بہت پیارا شہر بݨ ڳئے تے لودھراں دے وچ انشاءاللہ بڑے انہیں پھل شل تے بڑا پروٹوکول ہے۔ ٻاہر کڈھ لے۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہی وے، خوش ہی وے، راضی وے؟ تہاکوں جیویں اساں ݙسیندے پئے سے، اے رقبہ جیڑھا کھڑے نا، ایویں نال نال پکے تے ایں سائیڈ تے وی تے ایں سائیڈ تے وی اپݨا رقبہ ہے، ٹھیک ہے۔ اساں اڄ کل خیر پور ٹامیانوالی ڳئے ودے ہیں، خیر پور ٹامیانوالی۔ تے اتھاں کوئی چھوٹی جئی فوتگی تھی ڳئی تے فوتگی تے کلام بخش کے ول میں کہا چلو چھوہراں کوں رقبہ ہی ݙکھا ݙیواں۔ تے نال بھتریجے آئے ودن او۔ اے اپݨا آ ڳیا قدیمی اڈا، ٹھیک ہے۔ اے سامݨے رقبہ جیڑھا نا، ایں روڈ دی پرلی سائیڈ تے اپݨا ہے، ٹھیک ہے۔ ایں روڈ دی پرلی سائیڈ تے رقبہ سارا اپݨا، او جتھوں تک کھجیاں نظر آندی پئی سن، سارا ٹوٹل رقبہ اپݨا ہے، ٹھیک ہے۔ اے دربار ہی رقبے دے وچ۔ اے دربار جیڑھی رقبے دے وچ ہے، تے ول اتھاں ول دربار ہے پراݨی، تے ول ہیں وجہ نال کھڑی۔